اے سارے مدرسے دی دیوار ݙیندے کھڑے نی۔ اڳوں بھاویں یار لوک لٹ گھنے۔ جیا۔ اے پچھوں سنبھالݨ دا تکڑا ہے۔ جیا۔ اللہ یا۔ اڳلا پاسا لوک کھاوے، پچھلے پاسے دا تکڑا۔ اے ہݨ اساݙے مدرسے دی دیوار پئی ݙٹھدی ہے۔ مدرسے دا ناں کیا ہے؟ الفلاح۔ قاری عبداللہ صاحب۔ مدرسے دا ناں ہے میرا سوہݨا، مدرسہ عربیہ اسلامیہ غوث جیلانی۔ مدرسہ عربیہ اسلامیہ غوث جیلانی۔ اچھا، فیض جیلانی۔ اچھا۔ مولانا ندیم حسین حافظ صاحب مثالاں کھڑے چیندے نا، دین دا کم ہے۔ ایندا تعارف کرواؤ، والا پچھوں کھڑے تے۔ تساں آکھو ساݙا وݙا مولوی او ودے مچھیاں والی سرکار۔ اے ساݙا مدرس ہے۔ تقریباً استاد خلیل احمد صاحب، 30، 40 طالب تے ہوسی۔ 50 طالب ہے سائیں۔ 50 طالب؟ وݙا وݙا استاد نظر کھڑے، انہاں داخلہ کیتی بند کھڑے، ذرا کیتی کھڑے۔ اچھا۔ یعنی ہݨ داخلہ بند کیتی کھڑے وے مدرسے دے وچ، ابتدا ہے حالے تاں۔ اے وچ سڑی ہوئی سیل ہے۔ لیا، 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 سب چلدا مایا۔ سب مایا ہی۔ اے یوٹیوب تے سٹیسوں سائیں۔ ہیلو، فیس بک تے ہی نہ ماری جی لڳا کھڑا۔ اے ایویں ویسی سائیں۔ واہ، واہ، چبلیاں لڳیاں ہوئیاں ایویں ویسی۔ اے کیا، اساں دین دیاں ڳالھیں کیتیاں نا۔ او واٹس ایپ کھڑی رہ سائیں۔ وچ ݙیوݨ کیتے تے ویڈیو بݨیندا پیوں۔ اے کو کٹ تے نا مولوی دے نال ٻہہ تے لیکچر ݙے۔ اے فیس بک والے جیڑھے نی لیندے نا میرے نال، اوہے آکھسن یار اے کیڑھا بندہ آ ڳئے۔ اے قاری عبداللہ صاحب the phone آ ڳئے وے کم وچ۔ وعلیکم السلام۔ ہاں، طبیعت ٹھیک ہے، ٹھیک ہے، رات لوا آیا ہوں۔ اوئے ہوئے ہوئے، ٹیکا۔ اللہ۔ ݙیکھو سئیں ساݙے ہن۔ طبیعت صحت ٹھیک ہے۔ اے سئیں ساݙے مدرسے دا کم تیار تھیندا پئے، دیوار شروع تھی ڳئی ہے۔ مدرسہ عربیہ اسلامیہ قادریہ فیض جیلانی۔ ایویں سئیں؟ مدرسہ عربیہ قادریہ فیض جیلانی کا کام ہو رہا ہے، دوسرے پیچھے سے گئے۔ ہاں۔ اے سارے مدرس ہن، مدرس مہتمم سارے کم کوں لڳے پئے ہن سئیں۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے، اللہ کریم لڳے رہن۔ دین دا کم ہے سئیں، جیڑھا بندہ کرے اوکوں ثواب ہے۔ بھائی جان، ہوں کوں چھٹل تھی ونڄو، ہݨ ایݙے صرف نگرانی کیتے اندر آسی۔ بس کم سارا تساں کرݨا ہے۔ کاکا، ݙو ڄݨے ہک ٻئے دا آسرا ݙین ویندن۔ ہوں اپݨا کم کرݨے نوں فضل روڈ کم شروع کرواوݨا چاہیدا۔ لنڈ پتا سے اتھاں۔